علی ولی اللہ زندہ باد، مردہ باد۔ مولا علی دے قاتل تے لعنت۔ بے شک، بے شک۔ پاک حسین دے دشمن تے لعنت۔ بے شک، بے شک۔ سلیمان مولا علی دا ہے نہیں۔ یا علی۔ دعا ظہور حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ اللہم انی اسألک آسیہ بنت مزاحم احسن فی عزاء الحسین علیہ الصلوۃ والسلام۔ اللہم صل علی محمد و آل محمد۔ صلوات بآواز بلند۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ ماشاءاللہ، کافی احباب ٻیٹھے ہو، خالق اکبر دا نام بلند ہے، بلند آواز نال جواب ݙیو۔ نعرۂ تکبیر، اللہ اکبر، نعرۂ رسالت، یا رسول اللہ۔ پھر بھی کوشش کرو، نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ حیدری، یا علی، یا علی۔ جتنے حلالی ٻیٹھے ہو، ہتھ بلند کر کے عبادت وچ شامل ہوو۔ نعرۂ حیدری، یا علی، یا علی۔ صلوات بآواز بلند۔ جتنے حاضرین ٻیٹھے ہو، کوشش کرو ذکر پاک دی مقبولیت دی خاطر مل کے صلوات۔ اپݨے اپݨے مرحومین اور خصوصاً بالخصوص بانیان دے مرحومین دے بلندی درجات دی خاطر بھی مل کے صلوات۔ تکلیف نہ سمجھو تو کوشش کرو 12ویں آقا دی آمد و سلامتی واسطے بھی بآواز بلند صلوات۔ ایک چھوٹی جئی گزارش ہے، اگر ناراض نہ ہو، یعنی بزرگ تے جوان تھوڑے جیہے، اگر تکلیف نہ سمجھو تو نیاز حسین ہک ہک قدم چلو، اڳاں آ جاؤ۔ پاک مولا مہربانی کرے جی، پاک مولا تہانوں ہک ہک قدم تے کروڑاں نیکیاں عطا فرماوے، ماں حسین دی تہاݙے تے راضی ہووے۔ تو صاحبان معظم، احباب ذی وقار، مکرم و محترم حاضرین و سامعین، ماشاءاللہ بڑا پر عقیدت اور پر روحانیت ماحول ہے۔ دعائے خلاق عالم میرے بزرگاں دے صف عزا، اے سعی و محنت اپݨی بارگاہ چ قبول اور منظور فرماوے۔ تساں جتنے حاضرین، سامعین، عزادار، شرفا، اس مقدس مقام تے آساں، غرضاں، حاجات، دلی مقاصد لے کے آئے ہو، انشاءاللہ کوئی بندہ خالی جھولی نہ ونڄے۔ حکم ہئی، تعمیل ہو ڳئی، زیارت دا شرف حاصل ہو ڳیا۔ تو بغیر کسے انتظار دے پہلی سطر دعا لین دی خاطر تہاݙے حوالے۔ ہم مانتے ہیں آپ کو امت رسول کی۔ سبحان اللہ بھائی، سبحان اللہ بھائی۔ ہم مانتے ہیں آپ کو امت رسول کی، افسوس جتنی بھی کی بندگی ساری فضول کی۔ سبحان اللہ بھائی، سبحان اللہ۔ افسوس جتنی بھی کی، جیڑھا سائیاں دے ذکر وچ ٻولݨا عبادت سمجھیندا ہے، جس بندے نوں اللہ نے زبان عطا کیتی ہے، جیڑھا بندہ سائیاں دے ذکر وچ ٻول سڳدا ہے، افسوس جتنی بھی کی بندگی ساری فضول کی۔ دوزخ میں لے جائیں گی آپ کو صرف دو چیزیں، ماتم سے اختلاف اور رنجش بتول کی۔ سبحان اللہ بھائی، سارے بھائی، یا علی۔ اتنے جتنے حلالی ٻیٹھے ہتھ اچے، ختم قرآن دا ثواب ہے، حیدری۔ یا علی، یا علی، یا علی۔ زندگی دراز ہووے، شالا کہیں دے محتاج نہ ہوون، ماں حسینی تہاݙے تے راضی ہووے۔ ڈھیر ساری دعا مل ڳئی، بڑا سوہݨا استقبال۔ ہک سطر ہور دعا لین دی خاطر تہاݙے حوالے۔ جس ہستی دی وجہ توں اللہ کائنات بݨائی، اللہ پیا آہدے، میرا نبی، میں تینوں نہ بݨاواں تے جہان نہ بݨاواں۔ او نبی پیا فرمیندے، انما الاعمال بالنیہ، اعمال کا دار و مدار ہے نیتوں پر۔ انج ڳالھ ہے بابا، اعمال کا دار و مدار ہے نیتوں پر۔ تو جنہاں نیت نال آل محمد نوں منیا ہے، انہاں دی عزت اچ، انہاں دی شان اچ ہک سطر تہاݙے حوالے کرݨا چاہنا۔ کوئی سلیمان کوئی میثم، ظفر بھائی، کوئی سلیمان کوئی میثم، کوئی ابو ذر نکلے، جو بھی نکلے وہ مقدر کے سکندر نکلے۔ صدقے بھائی، صدقے بھائی، نعتاں دی خیر ہووے بھائی۔ یا علی۔ جو بھی نکلے وہ مقدر کے سکندر نکلے۔ جس بندے دے دل اچ علی وسدا ہے، جو بھی نکلے وہ مقدر کے سکندر نکلے۔ یہ جو اصغر کے لیے مانگ رہا ہے پانی، مار دے خاک پہ ٹھوکر تو سمندر نکلے۔ صدقے بھائی، سارے بھائی، سارے۔ یا علی۔ مار دے خاک پہ ٹھوکر تو سمندر نکلے۔ مال اسلام نے بانٹا تو ہزاروں تھے موجود، اسلام نے خون مانگا تو 72 نکلے۔ مہربانی، مہربانی۔ یا علی، یا علی۔ بہت ہی پیارا ذوق سماعت، ماں حسین دی تہاݙے تے راضی ہووے۔ ذاکر بݨ کے نہیں، میرا گھر ہے، میں پتر بݨ کے دعا لیݨ دی خاطر حاضر ہو ڳیا۔ جتنے واجب الاحترام ٻیٹھے ہو، اجازت ہے جی قرآن دی ابتدا شروع کریے؟ تکلیف نہ سمجھو تے صلوات بآواز بلند۔ نہیں، ڈھیر سارے ٻیٹھے ہو، کوشش کرو صلوات سارے مل کے بلند۔ ماشاء اللہ، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ خدا کے دین کا دنیا میں زین زندہ ہے، سناں کی نوک پہ زہرا کا چین زندہ۔ سبحان اللہ بھائی، سبحان اللہ۔ سناں کی نوک پہ بی بی کا چین زندہ ہے۔ مت پوچھ وقت کی ان بے زباں کتابوں سے، سنو اذان تو سمجھو حسین۔ یا علی، مہربانی، مہربانی، بسم اللہ، مہربانی۔ ایک صلوات بآواز بلند۔ آؤ، بسم اللہ۔ پھر بھی تکلیف نہ سمجھو تو صلوات سارے تلاوت کرو۔ آؤ، بسم اللہ۔ اجازت ہے بابا؟ اللہ زندگی دراز کرے۔ سید سردار ماں پیو، انشاءاللہ مالک انہاں دا سایہ ساݙے سر تے قائم اور دائم فرماوے۔ میرے بابے ہوری اکثر ایک لفظ آہدے ہوندے ہن، بھئی امتی بھاویں ملک دا صدر کیوں نہ ہووے، سادات دے در تے پندا سوہݨا لڳدے، بھونکدا سوہݨا نہیں لڳدا۔ اللہ سید سردار ہن، ماں پیو ہن، انشاءاللہ انہاں دا سایہ ساݙے سر تے قائم اور دائم رہے۔ تے مالک اللہ ہر قدم تے انہاں دا حافظ و ناصر ہووے۔ انہاں دی موجودگی اچ تھوڑے جہے وقت اچ مکمل حاضری، تے بغیر کوئی لمحہ ضائع کیتے چار سطراں عزت علی بادشاہ دیاں قصیدے دی شکل اچ پڑھنا چاہنا۔ ہے جی اجازت؟ علی کا پیار ہے روح و بدن کا اجلا پن۔ سر چاݨا بھئی، سر چاݨا۔ علی کا پیار ہے روح و بدن کا اجلا پن، تیری سمجھ میں سمائے بھلا یہ راز کہاں۔ سر چاݨا بھئی، سر چاݨا، جس بندے دے دل اچ علی وسدا ہے، تیری سمجھ میں سمائے بھلا یہ راز کہاں، تجھے علی سے پیار نہیں نہ کر سجدے، تیرا تو بدن ہی نجس، تیری نماز کہاں۔ سلامت رہو بھائی، سلامت رہو، مہربانی ہے جی، مہربانی۔ تو ہے جی اجازت؟ اللہ نے مرشد علی بادشاہ نوں ترائے عزتاں، ترائے شان، ترائے مقام، ترائے درجے، ترائے بلندیاں ایہو جہیاں ݙتیاں، جیڑھیاں نہ کہیں نبی نوں ملیاں، نہ کہیں امام نوں ملیاں، نہ کہیں ولی نوں ملیاں، نہ کہیں وصی نوں ملیاں۔ پہلی عزت، پہلی، پتر دا حق بݨے دعا دا، پھر کنجوسی نہیں کرنی۔ پہلی عزت، پہلی عظمت، پہلی شان، پہلا مقام، پہلا درجہ، علی توں سوا کعبے اچ کوئی نہیں آئے۔ ٻولو، جیڑھا بندہ زبان رکھدا ہے بھائی، علی توں سوا کعبے اچ کوئی نہیں آیا۔ ݙوجھی عزت، ݙوجھی عظمت، ݙوجھی شان، علی توں سوا کہیں دے گھر تارا نہیں لتھا۔ صدقے بھائی، صدقے بھائی، صدقے بھائی، مالک سلامت رکھے سارے بھائی۔ یا علی، یا علی۔ علی توں سوا کہیں دے گھر تارا نہیں لتھا۔ میری ساری ذاکری ہک پاسے، اے ستر بابے ہوراں دی موجودگی وچ پڑھݨ لڳاں۔ ٻولو نہ ٻولو، تہاݙے مزاج دی بات ہے۔ اگر دعا دا حق بݨے پھر کنجوسی نہیں کرنی۔ دنیا چ نظر مار کے ویکھو، علی توں سوا کہیں دا نکاح عرش تے نہیں ہوئے۔ صدقے بھائی، صدقے بھائی۔ مہربانی۔ اے علی۔ مہربانی بابا، مہربانی۔ مالک اللہ، تساں جیندے رہو، مالک آباد تے شاد رکھے۔ ماں حسین دی تہاݙے تے راضی ہوئے۔ اے جتنے واجب الاحترام بیٹھے ہو، ہے جی اجازت، پڑھیے قصیدہ۔ اچھا، ہک صلوات باآواز بلند۔ اچھا، چلو ٹھیک ہے، اے صلوات تہاݙی مرضی دی۔ ہک صلوات انج پڑھو خان، جیویں اے لائق صلوات ہن۔ اللہم صل۔ بابا جی اجازت ہے جی۔ اے علی دے عشق وچ لوگو، علی دے عشق وچ لوگو، ولی علی دے عشق وچ لوگو، علی دے عشق وچ لوگو، عقیدے ٻول پیندے نے۔ سبحان اللہ بھائی، سبحان اللہ بھائی۔ بسم اللہ کراں جی۔ علی دے عشق وچ لوگو۔ اڳلی سطر وچ ماحول جنت بݨ جاݨا ہے۔ بابے ہوراں دی موجودگی ہے، سطر پڑھݨ لڳاں۔ علی دے عشق وچ لوگو، عقیدے ٻول پیندے نے، جے بندہ ٻول نہ پاوے، جے بندہ ٻول نہ پاوے، تاں شجرے ٻول پیندے۔ صدقے بھائی، صدقے بھائی۔ بسم اللہ بابا۔ مالک سلامت رکھے بھائی، زندگی دراز ہووے۔ ماں حسین دی تہاݙے تے راضی ہووے، جیڑھے ہتھ بلند ہوئے۔ بسم اللہ بابا، میں لکھ دفعہ آکھاں، جے بندہ ٻول نہ پاوے، جے بندہ ٻول نہ پاوے، تاں شجرے ٻول پیندے۔ سبحان اللہ بھائی، سبحان اللہ۔ انہاں ہتھاں دی خیر ہووے۔ جیڑھے ہتھ بلند ہو، انشاءاللہ کہیں دے محتاج نہ ہوون۔ جیڑھی اڳلی سطر پڑھݨ لڳاں، جتنے علی آلے بیٹھے ہو، جس بندے دے دل وچ علی وسدا ہے، جتنے ماتمی بیٹھے ہو، بزرگ جتنے بھی بیٹھے ہن، بزرگاں دی چپ وچ بھی راز ہوندا ہے، بزرگ چپ بھی بیٹھے ہوون تے دعا پئے کردے ہوندے ہن۔ جتنے ماتمی عزادار جوان بیٹھے ہن، شالا جواناں دی جوانی دے سکھ انہاں دے ماں پیو نصیب ہوون، شالا جوانی دے جواناں دے سکھ انہاں دے بھیݨاں نصیب ہوون۔ جتنے واجب الاحترام بیٹھے ہو، سطر تہاݙے حوالے کرݨ لڳاں۔ جیڑھے عزت حیدر تے ٻول سڳدے ہو، جتنے ماتمی بیٹھے ہو، جتنے عزادار بیٹھے ہو، ہر ماتمی دا حق بݨدا ہے، ہتھ چا کے تائید کریسو۔ ماتمی دی عزت پڑھݨ لڳاں، ماتمی دی شان پڑھݨ لڳاں۔ جے ماتم دا اثر ویکھو، قبر وچ شان ماتمی دی۔ سر چاݨا بھائی، سر چاݨا۔ یا علی، یا علی، بسم اللہ کراں جی۔ جے ماتم دا اثر ویکھو، قبر وچ شان ماتمی دی، زبان خاموش ہو جاوے، زبان خاموش ہو جاوے، تاں سینے ٻول پیندے۔ صدقے بھائی۔ بسم اللہ کراں جی۔ یا علی، یا علی، مہربانی ہے جی، بہت نوازش، بہت ہی کمال سطر آ ڳئی۔ سید سردار ماں پیو بیٹھن، انہاں دی موجودگی اچ منبر رسول ہے، علم عباس ہے۔ ایہو جیاں سطراں نہ ہر روز پڑھیاں جاندیاں نے، نہ ہر روز لکھیاں جاندیاں نے۔ ظفر بھائی، ایہو جیاں سطراں دے وقت ہوندے نے، جیڑھا بندہ سائیاں دے ذکر اچ آ کے ٻولݨا عبادت سمجھیندا ہے، خوش نصیب ہے او زبان جیڑھی سائیاں دے ذکر اچ ٻولے۔ سبحان اللہ بھائی، سبحان اللہ۔ اس زبان دا فائدہ ہی نہیں جیڑھی چوک اچ ٻولے تے سائیاں دے ذکر اچ نہ ٻولے۔ چھیواں لال ولایت دا فرمیندے، جیڑھا بندہ ساݙے ذکر اچ ٻولے، اونوں مرݨ دے بعد ٻولݨ دی ضرورت ہی نہیں۔ اگر میدان محشر اوندی یاد تے ٻولݨا پیا، یا میرا نانا محمد ٻولیسی، یا میرا دادا علی ٻولیسی۔ ہݨ ٻولو نہ ٻولو، تہاݙے مزاج دی بات ہے، سطر تہاݙے حوالے کرݨ لڳاں۔ بابے ہوراں توں سپیشلی دعا لین دی خاطر سطر پڑھنا چاہنا۔ جتنے واجب الاحترام بیٹھے ہو، زبان رکھدا ہویا بندہ اتھاں کیویں او نہ ٻولے۔ سر چاݨا بھائی، پچھلے بھائی نیاز حسین، زبان رکھدا ہویا بندہ اتھاں کیویں او نہ ٻولے، علی دے ذکر وچ آکھے، علی دے ذکر وچ آکھے، علی دے ذکر وچ آکھے، تاں گونگے ٻول پئے۔ جی مہربانی۔ مہربانی۔ بسم اللہ جی، بسم اللہ۔ آباد شاد رہو، مالک سلامت رکھے، ماں حسین تیرے تے راضی ہوئے۔ ڈھیر ساری دعا مل ڳئی، آوݨ دا مقصد مکمل ہو ڳیا۔ تو چار سطراں بغیر کوئی لمحہ ضائع کیتے، بالکل ہی اختصار نال عزت امام حسین بادشاہ دی عظمت دیاں، اس توں بعد غریباں دی غریبی دے ہک یا ݙو ویݨ منبر بابے ہوراں دے حوالے۔ جتنے بزرگ چہرے میرے سامݨے تشریف فرما ہن، بزرگاں دی ہک سطر دعا لین دی خاطر انہاں دی امانت انہاں دے حوالے کرنا چاہنا۔ اے او لفظ ہن جیڑھے بزرگ مصلے تے ٻہہ کے لکھ ڳئے۔ بزرگ جیڑھے میرے سامݨے بیٹھن، یقیناً منبر رسول ہے، یقیناً بزرگاں دے سینیاں چ اے لفظ ہݨ تئیں موجود ہوسن۔ غوثاں قطباں ولیاں دا کلہم اقبال حسین ہے۔ اے بزرگاں دے حصے دیاں سطراں، غوثاں قطباں ولیاں دا کلہم اقبال حسین ہے۔ حسین دے نال قرآن ہیوی تے قرآن دے نال حسین ہے۔ ایہہ ڳل ہے، چلو تائیداً ٻولو۔ حسین دے نال قرآن ہیوی تے قرآن دے نال حسین ہے۔ جݙاں حق دی ڳل آئی کربل وچ، جیڑھے ٻول سڳدے ہو، جݙاں حق دی ڳل آئی کربل وچ، ݙتا ڳݨ ڳݨ مال حسین نے۔ اسلام توں پچھ ودا خود آہدے، کیݙا وݙا لجپال حسین۔ واہ بھائی، واہ بھائی۔ مہربانی، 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 بہت نوازش۔ اچھا، ہے جی اجازت، پڑھیے قصیدہ۔ اچھا، تکلیف نہ سمجھو تو ایک صلوات مل کے بلند آواز۔ اچھا، صلوات درود وچ ماں پیو میرے بعد بیٹھے نے، صلوات درود وچ کنجوسی نہ کیتی کرو۔ چھیواں لال ولایت دا فرمیندے، جیڑھا بندہ ساݙی ذات تے کثرت نال درود پڑھدے، اساں اوندے رزق دے ضامن ہیں۔ کوشش کیتی کرو صلوات بول۔ جی بسم اللہ۔ ہے آیتاں دا گھر حسین ابن علی، عظمتاں دا در حسین ابن علی۔ بسم اللہ۔ آیتاں دا گھر حسین ابن علی۔ بسم اللہ جی۔ عظمتاں دا در حسین ابن علی۔ آیتاں دا گھر حسین ابن علی۔ عظمتاں دا در حسین ابن علی۔ آیتاں دا گھر حسین ابن علی۔ عظمتاں دا در حسین ابن علی۔ آیتاں دا گھر حسین ابن علی۔ پہلی سطر امام حسین بادشاہ دی۔ عظمتاں دا در حسین۔ کتنی عزت دا مالک ہے۔ آیتاں دا گھر حسین ابن علی۔ عظمتاں دا در حسین ابن علی۔ آیتاں دا گھر حسین ابن علی۔ عظمتاں دا در حسین ابن علی۔ آیتاں دا گھر حسین ابن علی۔ عظمتاں دا در حسین ابن علی۔ ساقی کوثر نے شاہ انبیاء۔ ساقی کوثر نے شاہ انبیاء۔ والی کوثر حسین ابن علی۔ والی کوثر حسین ابن علی۔ والی کوثر حسین۔ کوثر حسین ابن علی، والی کوثر حسین ابن جی، بسم اللہ۔ علی۔ اڳلی سطر کسے دنیا دار بندے دی زبانی نہیں، کائنات دے اس بادشاہ دی زبانی ݙسݨا چاہناں جیڑھا اللہ دیاں مرضیاں دے بغیر ٻولیندا ہی نہیں۔ پچھلے بھائی نیاز حسین تھوڑے جیہے بیدار ہوݨا۔ حسین ابن علی، والی کوثر حسین ابن علی۔ سر چاویں بھائی۔ والی کوثر حسین ابن علی۔ مسجد نبوی دے وچ سرور قیام، مسجد نبوی دے وچ سرور قیام، سجدیاں اندر حسین ابن علی۔ صدقے بھائی، صدقے، صدقے بھائی۔ بسم اللہ جی، بسم اللہ کراں جی۔ جی نوکر، نوکر، نوکراں۔ والی کوثر حسین ابن علی، والی کوثر حسین ابن علی، والی کوثر حسین ابن علی، والی کوثر حسین ابن علی۔ مسجد نبوی دے وچ سرور قیام، مسجد نبوی دے وچ سرور قیام، سجدیاں اندر حسین ابن علی۔ صدقے بھائی، صدقے بھائی۔ سجدیاں اندر حسین ابن علی، سجدیاں اندر حسین ابن علی۔ سطر ایسی آ ڳئی، بابے توں چل کے او آخری بندے تک، جیڑھا بندہ ہݨ تائیں نہیں ٻولیا۔ میری ذاتی اوقات نہیں، منبر رسول ہے، وفا دے خالق مولا دا علم ہے، اتنی جرات نہیں جو ذاکری دعویٰ کراں۔ ذاتی اوقات نہیں، سطر تے ناز ہے۔ جیڑھا بندہ ایہو جی سطر تے نہیں ٻول سڳدا، پھر اودا بھی مقدر تے میرا بھی مقدر۔ جیڑھا بندہ سائیاں دے ذکر وچ ٻولݨا عبادت سمجھے، نیاز حسین سر چاوݨا۔ اندر حسین ابن علی۔ کیمرے والے بھائی نیاز حسین، شعر میں پڑھݨ لڳا، صرف ویکھݨا چاہنا، جیڑھا بندہ ایہو جی سطر تے چپ رہ جائے، جیڑھا اس کیمرے تے نہیں آندا، پھر اس بادشاہ دا کیمرہ تے لڳا ہی ہے نا۔ سجدیاں اندر حسین ابن علی، سجدیاں۔ پتہ نہیں کتنی دعا ݙیو گے، کتنے انعامات ملن گے۔ پورے ملک کے جتھے بھی سطر پڑھیے، اوقات توں ودھ کے انعامات بھی ملے، پذیرائی بھی ملی، دعاواں بھی ملیاں۔ نیاز حسین بزرگ بیٹھے ہو، تھوڑے سر چاوݨا۔ اندر حسین ابن علی، سجدیاں اندر حسین ابن علی۔ عرش دے مجرم نوں کر ݙیوے بری۔ عرش دے۔ رکنا۔ صدقے بھائی، صدقے بھائی۔ سبحان اللہ۔ سجدیاں اندر حسین۔ سر چاوݨا بھائی، سر چاوݨا۔ سجدیاں اندر حسین ابن علی، سجدیاں اندر حسین ابن علی، سجدیاں۔ پچھلے بھائی، تھوڑا جیہا جاڳݨا۔ حسین ابن علی۔ عرش دے مجرم نوں کر ݙیوے بری۔ عرش دے مجرم نوں کر ݙیوے بری۔ ایسا کاریگر حسین ابن علی، ایسا کاریگر حسین ابن علی، ایسا کاریگر حسین ابن علی۔ بسم اللہ بابا، بسم اللہ۔ ایسا کاریگر حسین ابن علی، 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 ایسا کاریگر حسین ابن علی۔ عرش دے مجرم نوں کر ݙیوے بری۔ عرش دے مجرم نوں کر ݙیوے بری۔ ایسا کاریگر حسین ابن علی، ایسا کاریگر حسین ابن علی، ایسا کاریگر حسین ابن علی۔ حاصل شعر آ ڳیا جی، پورا قصیدہ ہک پاسے۔ حاصل شعر، آخری شعر، قصیدے دا مقصد تہاݙے حوالے کرݨ لڳا۔ کیا احسانات ہن میرے امام دے، کتنی محنت ہے بتول دے پتر دی۔ احسانات اور ملحوظ خاطر، احسانات اور محنت نوں ملحوظ خاطر رکھدے ہویاں سطر تہاݙے حوالے کرنا چاہنا۔ قدیمی عزادار ٻیٹھے ہو، نہیں آلے ہو جے، انہاں لفظاں دی اتھوں دعا نہیں ملدی، پھر پاکستان دے کہیں جا توں دعا نہیں ملدی۔ بزرگ چہرے میرے سامݨے تشریف فرما ہے۔ کیا احسانات ہن میرے امام دے، کتنی محنت ہے میرے امام دی۔ احسانات اور محنت نوں ملحوظ خاطر رکھدے ہویاں عزت حسین بادشاہ دی سطر تہاݙے حوالے۔ گر حسین ابن علی ہی ایسا کاریگر حسین ابن علی، ایسا کاریگر حسین ابن علی۔ اڄ ہووے تحریر ہر مسجد اتے، اڄ ہووے تحریر ہر مسجد اتے، شکریہ رہبر حسین ابن علی، شکریہ رہبر حسین ابن علی، شکریہ رہبر حسین ابن علی۔ بسم اللہ جی۔ شکریہ رہبر حسین ابن علی۔ جی، نوکر، نوکر، نوکر۔ شکریہ رہبر حسین ابن علی۔ شکریہ رہبر حسین ابن علی۔ اڄ ہووے تحریر ہر مسجد اتے، اڄ ہووے تحریر ہر مسجد اتے، شکریہ رہبر حسین ابن علی، شکریہ رہبر حسین ابن علی، شکریہ رہبر حسین ابن علی، شکریہ رہبر حسین ابن علی۔ جی، تساں جی، آباد شاد رہو، مالک تہانوں سلامت رکھے، ماں حسین دی تہاݙے تے راضی ہووے۔ زیادہ نہیں، میں وعدہ کیتے، ماں پیو میرے بعد موجود نے۔ دو جملے غریبی دے، جیڑھے اس ویلے عقیلہ آل محمد، محرومۃ المسرت، علی دی مریم مزاج دھی دے لتھے برقعے نوں رووݨ آئے ہو۔ دعا پیا منگداں، شالا اے اکھیں ہݨ توں چل کے تا قیامت رووݨ، رووݨ انہاں نوں جنہاں نوں نہ دھیاں رو سڳیاں، نہ بھیݨاں رو سڳیاں۔ جتنے اس ویلے غریباں دے غم وچ رووݨ آئے ہو، دعا منگداں، شالا کہیں ذاتی دکھ اچ نہ رووو۔ قدردان لوگ ٻیٹھے ہو، یقیناً سنی شیعہ صاحبان مشترکہ ماحول ہے، کہیں نال دھی آئی ہوئی ہے، کہیں نال بھیݨ آئی ہوئی ہے۔ قدردان لوگ ٻیٹھے ہو، ممبر دی قسم ہے، دھیاں بندے میلیاں تے نہیں لے ویندے۔ دھیاں بندے جنازے تے لے ویندے، جتھوں نبھدی نہ ہووے۔ اللہ بھلا کرے بھئی، اللہ بھلا کرے، مولا تہاݙی ہائے قبول کرے، علی دیاں دھیاں تہاݙے تے راضی ہوون۔ تیرے تے میرے رووݨ دا اجر اتنا زیادہ ہے۔ جݙاں آسی نا میدان محشر، ملائک روکݨ دا ارادہ کریسن، بغیر سر دے ہک لاش اٹھیسی، جیڑھی سݙ مار کے آکھسی، کجھ نہ کھائے، میری عالیہ دے لتھے برقعے نوں روندا ٹرے۔ واہ واہ، واہ واہ، مولا تہاݙی ہائے قبول کرے، علی دیاں دھیاں تہاݙے تے راضی ہوون۔ ماں حسین دی تہانوں کہیں دا محتاج نہ کرے۔ مقدر علی دیاں دھیاں دا، اتنیاں ٹریاں کمراں جھک ڳئیاں، اتنیاں جاڳیاں نگاہیں مک ڳئیاں، اتنیاں رلیاں پیکیاں دے گھر بھل ڳئے۔ پیکے ڳلیندے، ڳلیندے، ڳلیندے زندگی مک ڳئی تے پیکے بوہے نہ لدھے۔ میرے توں پہلے بابے ہوری پڑھدے پئے ہن، ماں تے دھی دی غریبی۔ ممبر رسول ہے، کوئی مقدر ہئی وکھرا وکھرا ماواں دھیاں دا، جیندا بھرا کوئی نہ ہئی، اونوں مسلماناں گھر آ کے ماریا۔ تے جیندے 18 ہن، اونوں گھر بلا کے ماریا۔ واہ بھائی واہ، بسم اللہ بابا۔ ماں حسین دی تیرے تے راضی ہووے۔ ماں پیو ٻیٹھن، انہاں دی موجودگی وچ ہک لفظ آکھݨا چاہنا، فطرت دی بات کرنا چاہنا، مشترکہ ماحول ہے، سنی شیعہ صاحبان ٻیٹھے ہو، اللہ نہ کرے کہیں بھیݨ دا بھرا مر پوے، مرݨ والے بھرا دیاں بھیݨاں دور وسدیاں ہوون۔ جݙاں بھیݨ نوں پتہ لڳ ونڄے نا میرا بھرا دنیا توں ٹر ڳیا ہے، بھیݨ بھانویں ہک دن بعد آوے، بھانویں دو دن بعد آوے، بھانویں مہینے بعد آوے، مذہب دی ڳل نہیں، فطرت دی بات کرنا چاہنا۔ بھانویں ہک دن بعد آوے، بھانویں دو دن بعد آوے، بھانویں مہینے بعد آوے، بھیݨ دی فطرت ہوندی ہے، ہک بھرا دے سکھ یاد کر کے آندی ہے، ہک بھرا دے ماݨ لے کے آندی ہے۔ او ممبر دی قسم ہے، جݙاں ہی بھیݨ بھرا دی قبر تے آوے، ہور کجھ نہیں، کائنات دی ہر شے بھل ویندی ہے۔ ممبر دی قسم ہے، جݙاں قبر تے آوے، ہور کجھ نہیں تاں بھرا دی قبر تے پھل لے کے آندی ہے۔ مقدر ای علی دی دھی دا، پورے سال بعد بھرا دی قبر تے آئی، پھل نہیں، شام دے لتھے ہوئے زیور۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ پھل نہیں، شام دے لتھے ہوئے زیور قبر تے رکھ کے، قبر تے بوسہ ݙے کے پئی آہدی، اٹھ ناں بتول دا پتر، مبارک ہووی، نانے دا دین بچ پیا۔ حسین کوئی ہور شام ہووی تاں بھیݨاں حاضر۔ ماں حسین دی تہاݙے تے راضی ہووے، وقت نہیں، کوئی وقت ہووے ہا، مکمل مجلس پڑھی ہا۔ ہݨ بابے ہوراں دی موجودگی اچ جتنا سارا میرے حصے دا وقت ہے، اس وقت دے اندر دو غریبی دے وین پڑھنا چاہنا۔ زخمی ویر دی نگری وچ، بھلا ہووے بھائی، بھلا ہووے بھائی۔ زخمی ویر، او ویر دی نگری وچ، بھلا ہووے بھائی، بھلا ہووے بھائی۔ جی بسم اللہ کراں۔ سوہݨی ہائی کیتی نے، اجازت ݙیو تاں جی لکھ دفعہ، لکھ دفعہ آکھ۔ اجازت ݙیو تاں سطر تبدیل کر کے آکھاں۔ تسے ویر دی نگری وچ۔ ہائے، بھلا ہووے بھائی، بھلا ہووے بھائی۔ ماں حسین دی تہاݙی ہائے قبول فرما۔ جی بسم اللہ کراں۔ اجازت ݙیو تاں ہک سطر تبدیل کر کے آکھاں۔ تسے ویر، او ویر دی نگری وچ۔ ہائے، بھلا ہووے بھائی۔ جی بابا، نوکر ہاں، نوکر ہاں، جیڑھے ماتمی بیٹھے ہو، جیڑھے ہائے کر سڳدے ہو۔ جی بسم اللہ بابا، لکھ دفعہ آکھاں، لکھ دفعہ آکھاں۔ وہ غریب بھرا دی نگری وچ۔ جیڑھے بھیݨاں آلے بیٹھے ہو، جیڑھے دھیاں آلے بیٹھے ہو، اجازت ݙیو، ہک سطر پھر تبدیل کر کے آکھاں۔ وہ بے جرم بھرا دی نگری وچ۔ بھلا ہووے بھائی، بھلا ہووے بھائی، جتنے سید بیٹھے ہو، اجازت منگ کے ہک سطر آکھݨا چاہنا۔ وہ بے کفن بھرا دی نگری وچ، تے ترائے محمل بھیݨ دے آئے نی، میں شام دی قید نبھا آیاں۔ میݙے امت زنی۔ ہائے، رکنا، جی کراں، مولا ماتم قبول کر۔ بسم اللہ کراں، لکھ دفعہ آکھاں، نوکر ہاں، لکھ دفعہ آکھاں۔ وہ بے کفن بھرا دی نگری وچ، تے ترائے محمل بھیݨ دے آئے نی، میں شام دی قید نبھا آیاں۔ وہ میݙے امت زنی۔ نوکر ہاں، لکھ دفعہ، لکھ دفعہ، بسم اللہ۔ لکھ دفعہ۔ وہ بے جرم بھرا دی نگری وچ، تے ترائے محمل بھیݨ دے آئے نی، میں ناز حسین، جیڑھے دھیاں آلے بیٹھے ہو، اڳلی ڳل سݨنی ہے۔ میݙے امت زنی۔ جی نوکر ہاں، لکھ دفعہ، لکھ، جی نوکر، نوکر ہاں، جی۔ جی نوکر ہاں، نوکر ہاں، جی نوکر۔ او غریب بھرا دی نگری وچ، تے ترائے محمل بھیݨ دے آئے نی، میں الامان، الامان، الامان۔ نبھا آیاں۔ جی نوکر، لکھ دفعہ۔ بھرا دی قبر تے روندی بیٹھی ہے، رو رو کے آہدی بیٹھی ہے، وہ اٹھی ڳل چمواں، ہݨ بھیݨ اڄڑی توں۔ تے جتھے شمر پئے خنجر چلائے نی، بے کفن متے کوں چھوڑ ڳیا میں۔ یا حسین، او ݙس کئیں کفن۔ ہائے جی، لکھ دفعہ، لکھ دفعہ، نوکر ہاں، جی، نوکر ہاں، جی، نوکر، لکھ دفعہ۔ بی بی آہدی اٹھی ڳل چمواں، ہݨ بھیݨ اڄڑی توں۔ تے جتھے شمر پئے خنجر چلائے نی، بے کفن۔ اللہ امان، اللہ امان۔ او مولا جی، نوکر، نوکر ہاں، بابا میں لکھ دفعہ، لکھ دفعہ آکھاں۔ جی نوکر، نوکر بابا نوکر۔ ݙس کئیں۔ اللہ بھلا کرے بھائی، اللہ بھلا کرے۔ جی نوکر، نوکر ہاں۔ لکھ دفعہ، لکھ دفعہ۔ جی بابا، میں نوکر، میں نوکر۔ بی بی آہدی اٹھی ڳل چمواں، ہݨ بھیݨ اڄڑی توں۔ تے جتھے شمر پئے خنجر چلائے نی، بے کفن متے کوں چھوڑ ڳیا میں، ݙس کئیں کفن پوائے۔ رک بھائی، جتنے قدردان روندے ٻیٹھے ہو، شالا مولا ویݨ قبول فرماوے۔ ہو ڳئی میرے سئیں دی عبادت۔ آ کھڑی آں بھراواں دی نگری اچ۔ پتر آلی ماء پتر دی قبر تے آئی ہے۔ بھرا آلی بھیݨ بھرا دی قبر تے آئی ہے۔ علی دی عالیہ دھی بھرا دی قبر دی پواندی روندی ٻیٹھی ہے۔ سید سجاد تے میری سیݨ دی نگاہ پئی ہے۔ مٹی توں ابوتراب دی دھی تلیاں ٹیک کے اٹھی ہے اور روندی ہوئی اتھاں آئی ہے جتھاں سجاد خون دا مصلیٰ وچھا کے غیرت دی نماز پیا پڑھدا ہئی۔ امام دی نگاہ پئی ہے، ماں دو ݙیکھ کے آہدن، اماں شام توں کربلا اتنا نہ رنی۔ اماں بھراواں دی نگری چ آ کے ہݨ کیوں پئی رونی ہے؟ رنی ہے علی دی دھی، رو کے آہدی ہے، او بیمار ٻچڑا، میری ہک حسرت ہے، پوری کریسیں؟ سید سجاد دا ویݨ آئے، رو کے میݙا امام آہدا، سوچ کے منگیں، میں ݙاڈھا غریب ہاں۔ بی بی آہدی ہے، نہ گھبرا، اتنا منگساں جتنا ݙے سڳدا ہیں۔ سید سجاد دا ویݨ آئے، ماں دو ݙیکھ کے آہدن، اماں آؤ، کیا آکھݨا چاہندی ہیں؟ علی دی عالیہ دھی دا ویݨ آیا ہے۔ میری سیݨ آہدی ہے، سجاد ٻچڑا، منت لا، ہک ڳل دا جواب ݙے، او کئیں دی قبر ہے؟ سید سجاد دی رت ودھی ہے، رو رو کے میرے امام آہدے، اماں میرے بابے حسین دی قبر ہے۔ علی دی دھی آہدی ہے، سجاد ٻچڑا، منت لا، مینوں جواب ݙے، او کئیں دی قبر ہے؟ سجاد دا ویݨ آئے، فرمایا، اماں میرے چاچے المال عباس دی قبر ہے۔ رنی علی دی دھی، رو کے آہدی ہے، سجاد، ماء دی حسرت پوری کریسیں؟ آہدے، اماں جتنا پھرداں ضرور پوری کریساں۔ علی دی عالیہ دھی رنی ہے، سجاد دی پیشانی چمی ہے، رو رو کے بی بی آہدی ہے، او سالار، او شریف مسافراں دا، تے میݙی پوری کر منشا چا گھن پھٹے ہوئے برقعے ماواں دے، او غازی دا اللہ۔ ہائے۔ جی کراں، جی نوکر ہاں، نوکر ہاں، جی۔ لکھ دفعہ، لکھ دفعہ۔ جی نوکر ہاں، جی۔ او سالار، او شریف مسافراں دا، تے میݙی پوری کر منشا چا گھن۔ حسرت سݨنی ہے علی دی دھی دی، حسرت کیڑھی ہئی؟ جی نوکر، نوکر۔ نازو حسین، علی دی دھی دی حسرت سݨنی ہے، جیڑھے رووݨ آئے ہو۔ غازی دا علم بݨا۔ بی بی آہدی ہے، کجھ مٹی او لے کے قبر غازی توں، تے میݙے سر دے زخم لکا۔